گذار آهيان جن منهنجي سنگت ۾ جي پهريون مشاعرو آهي جنهن جي مون کي صدارت اچي. جنهن طريقي سان اڄ جو مشاعرو ٿيو آهي اهو ان معيار جو ته ڪونهي پر جيئن ته پهريون مشاعرو آهي ۽ ڪجهه اسان جي ناظرين ۽ سامعين ۾ سنجيدگي به گهٽ ڏسڻ ۾ آئي خاص طور تي هن علائقي ۾ ته وقت گذرڻ سان گڏ اهي شيون ٺيڪ ٿي وينديون ۽ ٻيو مشاعرن جا ڪجهه آداب هوندا آهن. هتي هر شاعر هتي اچي ٿو ۽ اچڻ سان تقرير ٿو شروع ڪري. تقرير صرف اهو ڪندو جنهن کي انائونس ڪرڻو آهي. جي مون کي چيو ويو آهي ته آئون ان مشاعري جي باري ۾ ڳالهايان ته مون کي ڳالهائڻو آهي. هتي جيڪو اچي ٿو ڪنهن صدر کان اجازت ٿو گهري جڏهن اوهان کي سڏ ڪيو ويو آهي مطلب صدر جي اجازت آهي ۽ صدر ته اجازت ڏئي به ڪونه ٿو توهان رڳو ائين چئي وري شروع ٿي ٿا وڃو. اهو خالي ٽائيم ضايع ڪرڻ آهي. وري هر ڪنهن کي سلام فلاڻو اهي تقريرون اهو مشاعرو ائين نه ٿيندو آهي مشاعرن جا آداب آهن توهان ٻين ماڻهن جا اردو وارن جا پنجابي وارن جا پشتو وارن جا مشاعرا ڏسو اسان جا پراڻا مشاعرا ڏسو مشاعرن جا آداب جيڪڏهن هتي بيٺل ڀلي ڪيڏو ڪمزور شاعر به آهي جيڪڏهن اوهان ان کي نٿا ٻڌو ان کي داد نٿا ڏيو ته اها اسان جي پنهنجي ڪلچر جي ناڪامي آهي سو انهن شين جو انهن شين جو خيال ڪريو باقي انشاء الله جيڪو جيڪڏهن اهو سلسلو جاري رهيو مزاحيه شاعري جو ته انشاء الله جيڪو نيڪسٽ مشاعرو ٿيندو ان کان وڌيڪ اسٽينڊرڊ وارو ٿيندو ۽ ٻيو هي جنهن ماڻهو جو گهڻي ۾ گهڻو نالو ٻڌڻ پي آيو قريشي صاحب جو اهو ته اسٽيج تي آيو ئي ڪونهي ته اميد آهي ته هن کان پوء نيڪسٽ ٽائيم سائين پنهنجي ڪنهن مواد سان اسٽيج تي ايندو. جيڪا شاعري پيش ڪئي وئي آهي، اسان وٽ اهو هڪڙو رجحان رهيو آهي، مزاحيه شاعري هجي يا هونء معمول واري شاعري هجي ته اسان وٽ جيڪو هتي اچي ٿو اهو چئي ٿو بس مون کي داد ته ڏيو، مون کي شاعر سڏيو، باقي شاعري سکندس ڪونه آئون. اسان وٽ سنڌي شاعري ۾ انهي شيء جو وڏو فقدان آهي ته ڪير شاعري سکڻ جي لاء تيار ڪونهي. بنا سکڻ جي آئون ڊاڪٽر آهيان، جيڪڏهن ٺلهو ڊاڪٽر سڏايان ته ڪير مون وٽ علاج لاء ايندو؟ جيڪڏهن مون وٽ سند نه هوندي، ڊگري نه هوندي، مون کي ڊاڪٽري نه ايندي ته ڪير مون وٽ ڪونه ايندو. هر فن جي مهارت ضروري آهي، تڏهن ان فن جو قدر ٿيندو، تڏهن ان فن کي مڃتا ملندي. شاعري جا بنيادي اصول آهن. ڪو به ڪم اصول جي بنا ته ڪونه ٿيندو آهي. گهر ۾ ماڻهو شيون رکي ٿو، ترتيب ڏئي ٿو، هر شيء کي سينگاري رکي ٿو. ته اهي ڪم، اهي جيڪي اصول آهن، ڪير به سکڻ لاء تيار ڪونهي ته يار غزل ڇا آهي، بحر ڇا آهي. ٽوٽل ايتري مشاعري ۾ ٻه يا ٽي شاعر آهن جيڪي ان معيار تي ٺيڪ آهن، باقي ته مڙئي ٽوٽل پورو ٿيو آهي. سو انهن شين جو خيال ڪيو وڃي ته بهتر آهي.